آقا فرمیندن، ہک جا تے ڳیاں، کجھ لوگ ہن جیڑھے گردن کنے تلے تاں انسان ہن، مگر انہاں دے منہ اٹھ وانگوں ہن۔ رنگ نہیں تبدیل تھیا تیݙے چہرے دا، اٹھ وانگوں۔ آقا فرمیندن، جہنم دے دروغے انہیں دے منہ چیر کے جہنم دے انگارے سٹیندے ہن۔ میں پچھے، من ہؤلاء، اے کون ہن؟ غیب وچوں آواز آئی اے، محبوبا، اے تیݙے امتی ہن۔ اللہ، یا اللہ، انہیں دا جرم کیا ہا؟ گردن انہیں دی تلے انسان ہن، اتے اٹھ وانگوں انہیں دا منہ اے، تے انہاں دے منہ وچ انگارے جہنم دے ہن۔ غیب وچوں آواز آئی اے، اے او لوگ ہن جیڑھے اپݨے مال دی زکوٰۃ نہ ݙیندے ہن۔ اڄ 90% میݙے مسلک دے لوگ زکوٰۃ کوں زکوٰۃ ہی نہیں سمجھدے۔ 2.5، 2.5 لکھ دے موبائل گھندن، 1 لکھ حکومت کوں ݙیندن، پرواہ نہیں کریندے۔ 50 لکھ دی گݙی گھندن، ٹیکس دی مد اچ 10 لکھ ݙیندن، پرواہ نہیں کریندے۔ 100 روپیہ بیلنس پواون، 30 روپے حکومت کٹ گھندی اے، چوں نہیں کریندے۔ پٹرول 1 لیٹر پواون، 35 روپے حکومت انہیں دی ڳچی کنے مروڑ گھندی اے۔ انہیں کوں ارمان نہیں لڳدا، لیکن سال اچ اللہ فرمیندے، وے جیڑھا تیکوں میں مال ݙتے، ہیندے وچوں 2.5% فقیریں غریبیں کوں ݙے چا، میݙا وعدہ تھی ڳیا، میں تیکوں وی پاک چا کریساں، تیݙے مال کوں وی پاک کریساں۔ ایݙے نہیں آوݨا، نہیں آوݨا ایݙے، ایݙے نہیں آوݨا۔ رمضان آوݨ وچوں مہینہ کھن دیر اے، واسطہ ای وے خدا دا۔ میں نہیں آہدا میکوں ݙیو، ڳلی وچ ݙیکھ کیڑھا گھر اے جتھاں پنج ٻچیاں ہن، روزے رکھݨ دا شوق انہیں، مگر غربت انہیں کوں روزے نہیں رکھݨ ݙیندی۔ اپݨے زکوٰۃ دے پیسے چا۔